ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز بىلەن بىر جۈملە مۇھاكىمە قىلايلى. مەسىلەن، ھازىر ئوممان دېڭىزىدا، ھىندى ئوكياندا رۇسىيە، خىتاي، يەنى جۇڭگو، ئىران ئۈچ دۆلەت بىرلىشىپ ھەربىي مانېۋىر قىلىۋاتىدۇ. مۇشۇنىڭدا جۇڭگو ھۆكۈمىتى سەل قەلبتىن چىقىپ كەتتىمۇ قانداق؟ بىز بىر نېمە دېيەلمەيمىز. دېمەك، ئىران جۇڭگونىڭ ئەنئەنىۋى دۈشمىنى. مۇشۇنداق شارائىتتا ئىران داۋاملىق قارشى سىياسەت ئامېرىكىغا بەلگىلەپ تۇرۇۋاتقان بىر مومېنتى ياكى بىر پەيتتە جۇڭگونىڭ بېرىپ ئىران بىلەن دېڭىزدا ھەربىي مانېۋىر قىلىشى، بۇ بىر تەرەپتىن ئېيتساق بىر كۈلكىلىك ئىش، بىر تەرەپتىن ئېيتساق بەلكى ئاخىرقى تاۋاككالدا دوتكى ئىش بولۇپ ھېسابلىنامدۇ قانداق؟ مەن بۇنى ئاشۇرۇۋەتتىممۇ ياكى جايىغا كەلمەي قالدىمۇ، بىلەلمەي قالدىم. ئۇ ئۆتمۈشتە رۇسىيە بىلەن، مەسىلەن، جۇڭگو بالتىق بويىدىكى دېڭىزلارنىڭ، دۆلەتلەرنىڭ ئەتراپىدا دېڭىزدا بىر قېتىم ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەن ئىدى. بۇ قېتىم ئەمدى ئوممان دېڭىزى ۋە ھىندى ئوكيان بولۇپ كەتتى دەيلى. ئۇ تۈنۈگۈندە تېخى 17-كۈنى خۇددى قايناۋاتقان قازانغا ھېلىقى خىتاينىڭ جۇۋاۋا دەيدىغىنى بارغۇ، شۇ جۇۋاۋىنى تۆككەندەك تۇيۇقسىزلا ئۇنىڭ بىر ئاۋا ماتكىسى، سەندۇڭ بەلگىلىك ئاۋا ماتكىسى دېڭىزغا چۈشۈرۈلدى. ھازىر جۇڭگونىڭ 17-كۈنى چۈشۈرۈلدى، 10 كۈن ئۆتمەي 27-كۈنى تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى. بۇ يەردە بىر گەپ، ھازىر تەيۋەندە بولىدىغان سايلامغا ھەم ئامېرىكا جىددىي مۇئامىلە قىلىۋاتىدۇ، ھەم جۇڭگو ئۆزى جىددىي مۇئامىلە قىلىۋاتىدۇ، ھەم تەيۋەنمۇ بۇ ئىشقا جىددىي قاراۋاتىدۇ. دېمەك، بۇ يەردە ۋۇشىنبو نېمە دەيدۇ؟ ئەگەر تەيۋەندە بۇ قېتىم سايلامدا يەنىلا دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ نۆۋەتتىكى پىرېزىدېنتى سەي يىڭۋېن ئۇتۇۋالىدىغان بولسا، ئامېرىكىنىڭ تەيۋەن سىياسىتىدە ئۆزگىرىش بولىدۇ. بۆسۈش خاراكتېرلىك ئۆزگىرىش بولىدۇ. بىز 2 يىلدىن بېرى كۆرۈپ كەلدۇق. تەيۋەن توغرىسىدا بىر قانچە قانۇن لايىھە، ھەتتا تەيۋەن سەيلە ساياھەت قانۇن، قانۇن لايىھە ئېلان قىلىنىپ بولدى. ھەتتا ئەمەلدارلارنىڭ بېرىش كېلىشىگە رۇخسەت قىلىندى، گەرچە ئىجرا قىلىنمىغان بولسىمۇ. مەسىلەن، قۇرۇقلۇقتا جەڭ قىلغۇچى قىسىملار ھازىر تەيۋەندىكى ئىش باشقۇرۇش ئورنىغا، ئامېرىكىنىڭ ئىش باشقۇرۇش ئورنىغا كىرىپ توختىدى. بۇ قىسىملار ئادەتتە باش ئەلچى دەرىجىلىك ياكى باش ئەلچىخانىنى قوغدايدىغان قىسىملار ھازىر ئىش باشقۇرۇش ئورنىنى، تەيۋەندىكى ئىش باشقۇرۇش ئورنىنى قوغداۋاتىدۇ. بۇنى بىز ئۆتكەن يىل سىلەرگە لېكسىيەدە سۆزلىگەنتۇق، ئاللىقاچان 2018-يىل 3-ئايلاردا بۇ قىسىم شۇ يەرگە كىرىپ بولغانلىقىنى كېيىن سىلەرگە يەنە لېكسىيە قىلىپ سۆزلىدۇق. ھازىر تەيۋەن مۇناسىۋەتى باردى كەلدى، مەسىلەن، دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ تەيۋەنگە بېرىشى، ئاندىن تەيۋەندىن كىمنىڭدۇر ۋاشىنگتونغا كېلىپ زىيارەتتە بولۇشى، تۆۋەن دەرىجىلىك بولسىمۇ، بېرىش كېلىشلەرمۇ كۆپەيدى. ئاندىن ئايروپىلان سېتىپ بېرىش، يەنى كۈرەشچى ئايروپىلان سېتىپ بېرىش، ئاندىن يەنە بىر تانكا، ئۇنىمۇ سىلەرگە سۆزلەپ بولغانتۇق، ئۇنى سېتىپ بېرىش، مۇشۇلارنىڭ ھەممىسى مۇشۇ ئارىلىقتا بولدى. دېمەك، بۈگۈن 2019-يىل ئاخىرلاشتى، 2020-يىلى تەيۋەندىكى سايلامدا پىرېزىدېنت سەي يىڭۋېن يەنە پىرېزىدېنت بولۇپ سايلىنىدىغان بولسا، ئامېرىكىنىڭ سىياسىتىدە زور بۆسۈش بولىدۇ، دېدى ھازىر ۋۇشىنبو. ئالىي مەكتەپنىڭ تەتقىقاتچىسى ۋۇشىنبو شۇنداق دېدى. دېمەك، بۇ يەردىكى بۆسۈشنىڭ نېمە ئىكەنلىكىنى سىز، بىز ھازىر بىر نېمە دېيەلمەيمىزغۇ. مۇشۇنداق پەيتتە ھازىر ۋەزىيەت مۇشۇ يەرگە كەلسە، ئەمدى بۇ ئىش مەسىلە. تەيۋەندىكى سايلام جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ھازىر تەيۋەن توغرىسىدا سۆزلىگەن بىر ھەربىي گېنېرال، جۇڭگونىڭ بىر ھەربىي گېنېرالى نېمە دېدى؟ 80دىن 90 پىرسەنتكىچە تەيۋەنلىك مۇستەقىللىق تەلەپ قىلىدىغان دەرىجىگە كىرىپ بولدى. ئەمدى بۇلارنى بىز ياشلار دېسەك، ئۇلارنىڭ نەزىرىدە جۇڭگو دېگەن ئىسىم يوق. ئەمدى جۇڭگو دېگەن دۆلەت ئۇقۇمى ھەم يوق. مۇشۇنداق ھازىر پۈتۈنلەي 80-90 پىرسەنت تەيۋەن ياشلىرى مۇستەقىللىق يولىغا كىرىپ بولدى. ئەمدى ئۇنىڭدىن قايتىپ كېلەيلى. بۈگۈن، تۈنۈگۈن شياڭگاڭدا نېمە ئىش بولدى، مەن خەۋەرسىز قالدىم. ھازىر يەنە نامايىش بولغانلىقى توغرىسىدا خەۋەر كېلىۋاتىدۇ، لېكىن مەن خەۋەرسىز قالدىم. شياڭگاڭنىڭ ئەھۋالى ھېلىقىدەك. تېخى جۇڭگو بۇنى قانداق بىر تەرەپ قىلىش توغرىسىدا بىر نەرسە كۆتۈرۈپ چىقمىدى. ئېنىڭ كەينىدىن تەيۋەن مەسىلىسى مۇبادا سەي يىڭۋېن كېلەر يىلى 15 كۈندىن كېيىن، 1-ئايدىن كېيىن، 1-ئاينىڭ 15دىن كېيىن ئۆتكۈزۈلىدىغان سايلامدا يەنە بىر قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلانسا، ئۇ ۋاقىتتا تەيۋەن بوغۇزى قوشۇمچە شياڭگاڭنى قوشقاندا، شەرقىي جەنۇبىي ئاسىيا تەرەپتە ياكى جۇڭگونىڭ شەرقىدە نېمە ئىش يۈز بېرىدۇ؟ بۇنى بىلگۈچى ئاللا. ۋەتەنداشلىرىم، بىلگۈچى ئاللا. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدىكى تەھلىلىمىز شۇنچىلىك. ئەمدىلىكتە مەن سىلەرگە ياقۇپ بەگدىن بىر لېكسىيە ئوقۇپ بېرەي.